كفقر وصا مالتي انت هل يا اخي كم نسالو بوتا بزيغل سبزالو كتقول تخليها من يا خسا ابيعت زلا ويدي بعدك واحد زياده حبادي كابل بيدي هزار حني بحقي كابل بها انا امنا كايلا كن كابل بها تزار انت اسك دي بعدك انا خمس ناتي حلم لن كمزي ناتي حلم خون تخوينخا تاغوالكا نتناتي حلم تسمر لي الله يا زبل انا التاغوال مالتيو ابزهالو وتهالو دامبر قداميت انا خغبرا زخيل مساي ابيت الخيرات مرعو دي نعمت ابستلا ابزات تسمع ولا حجنا امنت ولا ازي الله تيلك حجنا امنت ولا تهالو دامبر ترغم يولنا يدهالو جنك ايرترا هيدام سايت مرعو دي نعمت بزا ساعات زياده تحطها كن قدم كمثلك بزا ساعات زياده يلان كمزي ادو قلعاي ودما دخمس كمزي لطمت قاقال غير يلان ساكت تطمت غلغل ان شاء الله تبريها جن بقى زيا مزيا اسكو ودي زيا ناتيا غلغل له كمحلك كلنا يلان حق درب كمزي اي حزن له فقريتاتكم جن كمزي هذا حتى تحت انت حيزاتني كانت الدريت جن ابيت رايدام ساكت ملعت قالت خوينا تريح ولا تحت كاي حط قوم يحزنو خلو بسنك مساي مسم معاني كي انا نزي خمر عقلت يلا جن تقداي فحبل مالت ومسخ عنده قال انه تفكيرك وي تفتيخا وي سخات استاتفتاتك جلس هج قدنا بإرترا زملعو كذا لمهنات سدرادي ني سدرادي كون دي بعرقي انا غمزتايسك مالس مرعى ابس دتري انديخا ريبز مرعى ولا ابي اترا سدت ندلو مرعى سفلالي لا تحدي ابي اترا مريحه غير قالو سمر مر كله ان شاء الله كله تغربيت كاتاخيبو عبيتكم اشتو ورايات كم معرارغو غلمله دحريون ورحو ملو تحاصين كاغله ببلاتم ابزيا كن صبيت غغزا فحفحفح حالك سب دويلوس قاعد ما تطراي سينا كاغله باور تحبو غله بمعات يصقم بجهلك اتعدخا كن سلازت تي دق عدها مركب مصيم زبصحو خا دروح يزم غلم قاعو غله هم ان شاء الله كهم دحنا حدنا بهل الصبون يتبهلنا حق زربا كومو غله نختم مالي خا بعد تمرعو زلها امبرت مخنياتس ناي سدرا غلغل يكونن مالتي وهمي انا وبقى تمود عاو كل حجي كلهم تايم حتناتي يا متاتي يا كتاتي كلهم اويم دلو انا ترايز فاميلي دلو مالتي انا واحد ولا بلادي انت رايكيني اصلا مش فاميلي خبد لها هو تايكيني تيلو بقى فيديو سدرا خبد ديم دلو بزعدي يا مسالو بزي نعناي نخيدنا له فيديو غير بيجي ابي وانت في اللي انت تحسب ده لا ابا خيري زمر علي اي تبانا دبنا حجي تحسب دو كمزو دو انا زدلكو خحل مخ نغرك صني حدو دا نبرازر يا نيمو انا انتي كسك بخميس ارترا قال مسول كان نساب ارترا خير خمر قال تبل كان كمزي مازر فازر حوات كاغر مول انجلس كمزي ارترا زلو ناتكاش شاي ناتك حاغوس كافوني الكاس كوم تقبر زلها مسيلني اما انت دي خمس لك انا حكيت يا بعركي شيناتي حقوسي قال خساتفت خوينهم كلهم غرابتي كلنا ازمادي كيترفو كلهم كساتفو ولو تنفعت عليه الدولار مالتي كلهم قاعد يرفعوا فريقا وصل هو ما فازر مازرن كابهم زعبلو دي وسندي قدام نسوم نديم ابو هنا دي انتم زعبيو جن امبركه ان شاء الله حدا سب بناتك حقوس زحقوست هلا اكلكا دحر ولدخا ازماتك دحر ازماتك فوتوتخا متعابي تاغلو زيهم كلهم مالت رديكا اجي متعابي يقولوا كلهم قالوا مش لك انا كله راي اجيس تايم مناتك فاميليس كخودس تيما اودلو خابنا زخمو صناسي تيما بزلناو غدومسي تقربنا حقير حسبون نابنسي سوق يقلل اكو في العركه انا تايغا مسكدي معك انا سي انتي نقبر كابزي هاب يوروباسي نبع امريكا غير كلها فاميلي تملتاخيبا ناو مرعت حلف تخيل تاي صقمالو خابزني ارتا خيدا مرعت حلفك تعب نغرسي كمزي حاب كنت صقم هلي وكو يكونن ግን እንታይ دی ولا انا امنت جزي كابزني ارتا خيدا مچم تمرع خلفا توصو صيتات تفلط تخون يا ግን እትጽብቕ ነገር ኣብ ዓድኻ ይዝጠፍ ትገንዘብ ولا حنت ابت كم شهر نعمت هذا عد جلسي ولا تقمط ولا عد جلسي قدام سبت كم يحلف كيبلوها تصبق يحلف انجي ندوركو وصي بارات غير نتنقح بالحلف تلكم حقش يبلو من دايرم مزنقع حق يكون حقش فهم اتجنزب سي ابت عد تطفل لها
دحر جنزب بقل موليق كاجلسي بعلال جله تنكي ولا نبرازر بعلال جله 50 دس افريقيا يوروبي تسبي جلس حكي سولو تنكي برودا حكي سولو جنزب كنزي جنزب حكي جتل كام كان لا يقول نمتايس صراحه بيننا غني هذا ما نمتاي ما حد يتقبل انت جنزب جله جله بها حسب كاكو تردي يكو عندنا مش عارف نعبيتو كويس حسب كا جن التي شدتنا خم شدتنا هرقلا ولا نور لان عملت لما تصابح خم مالت نمل نجلا انا عملت زوت سدتني مر عملت اساس من لسه هير اخون انا نسخاون كم سخما مالت يا انتي ممسكه دي بعركي حجي كمزي الو واحد نابنت يا توصايتات الو كمزي وصايتات كل جين نابنسي مبزحتهم زي محبشاس اب ايطيا خدم يوم زمرعو رديكا زحت له كابز قال سلامتي ما ودعو ويدما سدروم كابيتا ناب اختيامتم او دمرعو ويدما خابز خانا او زخدلو سوس واي نوت كابزي ني طبيها كان تمرع خاسي كني كيلومتر دا تريفه كان يترخ هو دحري هنتام قد يتقصل ما اخ كتمرع خاسي يصق منالبات تمرعو تيدخل بصق ما كان نغير كله نا كاين دي بعد انا ترديك انا بحافشه متايس كان كم دول كوناتي علامه قال مالتي كم زبقا كم فاميلي ناتي كلهم كم بيتسبي متعابيتي كم غربابتي كلهم كساتفو ودل تمرع مالتي كاز وطا شعها تعدم دمص تخوين مثلا بقرب عرك خجلم سقاد نبر دي غلخا تراب هاجر ديلخ مص تخوين يمص ما تعدم وصايتات كا حجكو ودخني 20 سنه عام زلو جينو كيدلو خمر دي عرك لا ولا هو انا فيتشر نمصا كو امبرق غنا ولا هذا لها في لدا هو 1 مليون ابزا استيكي اكو كذا كنت ايمرعني يعني تحقبك ገንዘብ ዳም ጨፋጨፋለሁ ኮን እከወለሁ አሁን ናጨታ እኮ ኸይድ 1 ሚሊዮን ከአከካታ ኮንተ ከዲው አከ መልዓት ባርከ ይተሐስ وانا ومالس سند خمس دلكياس ገንዘብ كله ዲባ ቢራት ምርዕ ሳብ ጃት ምርዕ مش انا كو خمس قفي مرح قلب زحكم ندعي ايكونوميك ناتي اللي تردي انه ولا انت يفلتني قال بزح كفي مرح زحكم كم زعابي قال بزح سبا كيف قال تصوي اخا قال سيتا معت هلك زلو مرح قلب زحكم كم زلكت كم اخذ قبر انا عندي في العركه انت ماشي لك اب فيتشر اب مصاي قند زصقط مالسي قلعته وليدم بزي صقام يعبيدو ذو حسب انا برسي سيريس بلاكالو من انا حدا مع سيلكا غبتا حنجمنجي قال سيلكا معت مغايصي سب اندابل حمد الله ما ينسى اندابل اسي يا حميك لك كم قال يقولني انا برر كم جالك نورمال عاو هذا قبر برر انت مو خم قرسي ما بتي في قال حزم ما اب انت يبالات فلاش قال حزم من كارس انت ما كونن كوني عندي زي كون دايدي مسيلكا دي بعركي كمزي نحنا دك سباسي فلكا بفلاي حبشه تيخايو حتى معلتي حاغوسنا رديكالو تدبزح هيوتنا اب كرتت اب سرح اب هالكي او كل غاد حلو مالك نحت معلت زي تكون يكون انت هيوتنا مالسي كمزي يرداني وهم تتقاففوا لوراتنا كيكرمون صبغي كرم خافليتكا متاكوتا مرعم بات مرحنا ابنت ديف كم زحلي فوسي انا خمس حلو فلاني كم زبهل يلن ننات كايكونومي ايكونن كومدا ويكونن كومي حنا ابنت حجت ماي بيت الله حج قال يا ماي بيت 3 4 5 تغبروا ساخا خلت تغبرا انا كم مرعي مشالك ناي مرعي زي كون مشالك دي بعرك تاي مالسي انا صار حج ناقشنا وين انت ناتيات كم مرعي بسلام كنح فزين مالسي كنسرح لنا صدقني كوالنا تلتو لكوت كل تسخ وصايتات بعلها خاشون طي غزي لك مرعي هذا شكر في العركه ربك انا حجزي ولا سد شجر عندي سوري يتكاكي صنحي سوري شجر يكون حاجه سميعيه سلت امبر تقدم شجر كامبر انا كركا اجي انت لي مسيرك نعمل تحجزي نعمل تجي هذا چر مسبك ان شاء الله مس ستاي سب جلسي يا اللي في انكر بلك من بارس حساب انت مو قليل بلك እሱ ግን እንዳዛ አንቀፈሪ እንታተናገሪ 30 ዓመት ይያ ተደውልካሉ كملسه كيف العرق اي وردني تليفون دول اللي تزار ماشي من طرف كلك ود شغل عرف دام تيصقملو من يطرف دل تسب تعرف دل قص الله وديو تاوايو
منيو فلوت ديو ورمس يدلينين زي بالكا قرنا دي مصير عاد تفلا ميت سبد كتاتل طريفو مالك انت هم انا بعليك فهم سد هذا انا كغوري كاب حجيكو نتصرف على قرب بزح قالينسي كسكلا دلا بقى كسكلا قال بقى بعد تنكفاها نغرام حتى سمعوا دحاتكم جايز زيهم استمرعكم جلسي وصايتات كندي يودالكم مرعى مالتي كله حج مرعاسي كندي دحن ثلاثه ماي بيت غرس غورو مش ثلاثه ماي بيت غورو كندي يودالكم كم استمرعكم جلا مالتي كبابي كبابي غندي مونو لينا 5 انت 45 انت 45 شح قال ديالت لها كرونر 45 شح كرونر 14 دولار قال ما تكري 5 5 انت حضر يا اخي في هو ني 100 صنيح اندفلط يا جايس تليفون قاياتي من صنيح تليفون داول صنيح تليفون يتصرف راهم نمبر هو ودي هجر رغاغي يا حج انت مسكا في الارغ يجي كومن دابلسي ترديهاني حنسابي خاطمت ابز عالم حنسابي خاطنبر غل دابلسي يبلو مالتي ينبرو 30 عام 4 عامات امته حنساب سنه مشرفهم حنسا اقله ودوم نورمال حدارهم زغبرو بسنا سرعه زخرو زي ست سبي يلن مشو ابيت ستي ابينا ساعات ما حس زنا العلم كتفلت تكلالك حجكم يلك حج اب مرحسي قبتا ገንዘብ قبتا زي تقدنت عايز بحال متفقسي كبابو تطفقسي نسبة تخص وتوص إيتات نايتي أب حدار زي تقبره يا انت هيدي حجي افتمرع كنت هيدا هيدا توص انا ابنت حجي حجي صغابك دعوه خلى عدس ان شاء الله نعم دغون عام هي غتقرب لنا ابنت مزحت حجي يا مرعت ري خيسي حجبتناتنا قال كلت حاجه لحردا ترديكا كلتا حاجه حردا اب حنت مرعى كلتا حنتي وي حنت حجنا ابناتنا حجه قفي حجتناتنا عاد حجمرت مره قفي سلودغونه كل يد مصاقا حجي وي حنتين قجاف ملت سبحدن وي دما حنت عباي دشيكا تعوام تدلوا قال حوس تبلا قال مالتي مناتو كلكم مصاقا خير ولا فيكم مصاقا خير موزعه تا خبابي تا حج تا غزاوتها قال سوم كلهم يمكم مصو رديكا كاو قاسل كيت كم ان شاء الله زي تخاتلو زي مغرفون ان شاء الله مرعى ناخذ يا بابا سايت زارب له باينه حجمت مره قفيح ونجي تصوع حجي كنت حاسبك خلته ناي ماون الله خانا ناي كلتا قلوي دما جاف قال تكزي عليك خا شغورت ود شغورت له قال ما الحجه انا زي قرب حجي تحسكا تخيل تاناي بانديا كان كان في العركه كم ستايل بالمتين انت قبره يخل نمتك فيدلات ام اي 9 3 ار يو جلز بالكم تتمتين يجونا انت خويا نسيندي ابتي ناتك واي ناي ما ينفع خلته يا كم نحر نيرنا يا خلته حنتي خلته وين ما ججاف قال خلته قالها دايدي حاج مسيو دايدي حجي ناتنا حجي مرعى خبر كله دي بعركي تيوم غزاوتو خاطرايم دموت موزحتهم تيم قال غزاوتو مت يكون موت لو جن باسي خفطر اب مرعى قال دغعوا يا جست تمصو خاستيوم كبابي خانن فوتو خانن متعبي تاغل نمبر كلها تعدي تمصنيا موياتو بابا دعوش لا قاللا اوكي تباسو مالدي ايري اخوان نبر باسي اوي انا قمتايسك ولا دي زخلو خونا تباسناسي كم سو مويتو غلغل سمي يفلدني ምናልባት አጃይኖም ለዝሮም ለው ገለገለ መር አታውድ ከም ዝፍላይ ከም ዚ አብለካለሁ ከእምነከ ወላይተ ሓንተ ዓንተ ኸይድኒ ሆዮ ገለ ትውልድዮም አብይ ሓሙን ይርካ ዲባርኪ ሆዮ ንብል ጋምበር ግደን ሕጂ ላትና ሓጂ ማዓት ገዛውተም ደሎ ገዛ ከም ዝገዛ ከም ናና ሆዮ ንብል ምበር ጽቡቅ ጌርና መጀመርታ አታ ዓጥኩም ሓጂ ከስተያዳትኩም ዶ ከምዚ ካል ሆዮ ናወልኩም ምስተም ካል በት ናትኩም ገዛት ደሎ ምሶም ትረኸቡ ዶ نحن بتخشى نخل حجي ما يتبعثنا قال
تبقاسي تبقاسي مستم متعبت هاي بالكوان مستم متعبت هذا تمرت هاي مستم حدا مر مستم قدبو تردين لبونش بونش بچغراف قالت دعاء تبال عتا دي بعكي الله دي تيبلك الله ندعدا خميره كخميره تمل امبر عتا اوي عبو يقلق عيدري كم زناي موشي من دبدو او نعم بس ما شاء الله زناي سن عفزلو ابزناي حيلن برقم شوز نبر تاريخ هذا او سيساتم مخاب من غير نمساوبو يا نادنا حاجه خميدي مسيلكا كم حجي مشلكا حموش عند هذين كمزي حجابنا مشلكا بتاعدهم حجي بعل تنهاج امستردام غلغلز بهالوا حدناتنا كوكم ناتنا مصوع لنا ننا اشتو غزاو تغرتات مالتي حجي لسخابيا ططو تبل لا بتغرسان حجي بزلا ترديكا قد سبا بتسان تساليم دمت حجي تقداميتي غزاوتي كم هو ينابرت غروبات مت حجي ابا تጫፋጭፍ تسجر تساليما تخيل حجي درجا غزاليبا انغلز بهال نيرو حجي مستحانتي غروبينا قند باسنا نيرو مالت نمستيم قال دحاني سكي تباسي تسغرا ابتا انا مودعتا ساعات ግን ወይ دي بعرف وراي دي كمزي فيديو خم لايك اني مرح انت ما عرفت فيديو ملي خميه كشفت له زق غاسكا سبدل يموتو دو ايوه قريت هارو سمي عنبر اتا امني اتا لهم يساقنا يصير كل دارو صلنا مرف زي فقاتكم يا اتا انزع عبد باز غيرو بعيد ابزي دبدب فولو يدو اوف قرم ابدا اقلو غزا حدش دبهل على دفي له والله مسوم بزحين بايتنا حنا مودي بعري كم هو يو كنمتا يسرح كنمتا يزخو شق عاب بقى عاب مرعنا ويحقل حلو زخرلك هوي دول السطر يزخرل تديها هوي يحضر السخا والسنة زين انا سي قدف اوالد قدف قدف كم مشان لك اداره كم صرف قال تردحني حمد تيجي قبرو بقى اجهم قلعو قال ملنا بل اجهم قلعو عفونكم تلقعو چاچفكم كتبلعو ما عاد ما يدوي يابيكو حزاره تفسان يا معاتي ما عدا هم له يا تو يحتاج كم نايصيق امرالو يا معات قاقو حچرو منچرو ما قاقو على ناد قدسان افتا چفر اسان غرم هم دا يزرب برر بزي مره برو معات منكس سماي ورسمان برر ابزا عند مساته عمن نبر واتف خل ما عاد يسمع مره يا نادا مسيركا كمزي حتى اني بمدب لك لو فيديو بلي بعلي متي خبله وي دما خبله كما حلف يا تيك توك كم مسيركا لك لو بخمزي كلتا سب ثلاثه سب لي نزكمو نتي هو مالتي مره قجف مره قجف بصرحو قوم مسترقه كل حسب يسرح مالتي بادقي وي دما بعربي اقرص عنك خاطم صنقله شعور امنا يقجف مره قجف توعوع بهال يرا ماچيم غنا عينهم زعور له استهرمو غلمل امبر زمته سبسينا عور انا بحبودي عيني فرح انت ودي انا بونه تحجق حسبه كله خسي كم يجرت مسحتك قد بلو والله يبي وي ما انا نقدر املاك كوي بقى بنمسو نا ادري تامنا خص خمس ايتبلو قليل نمبر ما ساعات حديث ايتطفي لكم كوي ايتطفي لنا دي بعرقي يا ولايتكم وزيلوا املاك يحلوك ولا زي نحن زي رد أنا عوانات كوين نمبر بتعمل يسحلونا كوا كمان يا أخ مرعى قال هم ياخذ مرعى فكر كنت بلوان يرقم ده واقل بيت السبسة أنا زياد أنا دي بعرقي أمر أنا جي انتهي دي تتساقم أنت ودي كم تنايزع أبدا عد حجنا عملت كم دي جي قال أنت تهلي شيء أبتمود أتاك قال تساعد كده أكل كده لو خلا بأس الجمهور بتنتن بيت أتوا كذا بق أداس بيت أتوا أجي أبا نفر كم حجي انتهي جنب يقطني مسيكا أب مرعى حجنا الناس يوم شو مشى أبتنا مودة أجا مودة أبو يوم باس مزحتي يا أبا رقندي أبا يا بقى كم سبنا كم سبنا كلا أول عقل لازم ناس كم من أشهد كذا تواجهون كلهم فرحني أنا شو وقاتل يوم تعيتوا ما قتايس كان نقرأ مالس موسم مش حاجة بفلا مش الله ولا بزي عبد الرحمن قالت جلس سبت حريق مش قال وسبل هرم سبولس باقي رم عدو زبل له رديك يا عرفت بقى سجن ولا بيملو كم عدو بقى هايلا يا حتى بس اي قداني كم زي مش الله خمس مويت ويد ما خمس زبل قال تا هسه قال حكم قال حول مرو لا اخينا حنتي ابتيك دو شري له ما له واحد وقع كويدا ما سبني غير ابيس
يا بس أوراقي قرب له أنا غير هيدا سيل الناس كمان سيل كاب مش ندقم مش أوت كم تردي هان ندقم توتس كاب دقة زمان كمل سخلو بترجع طفق قبل ما تصنع هيدا سيل من بكوت واه هو أبو قال كله والله مرعى بوزح يدفعهم من معهم بقى نفقر حاجة هاشم ما أنت ناس ويا ده بنعمل وايز وهالنا جن حدا جنيه أنت ولا حدا وجن فادي حدا وجن قاعد صبون كم زيلن ويلك يا أمبارح بتما حرام تسي جاي إذا كرمتها الدبرت بدأت ينالك أنا الدبرت متأتنا اللي أنت أوكي هوليك ويا ديف سلام دي سلام يا الله مسكن كمل لها بركتين بدنا عدني ناك ورح عدنا واقع تنحنا أبعد أبي خطخني عدنا وقعكم تصنحكم وانا عدهم ان شاء الله عد ان شاء الله عد نورمال اقرسب قطر يا قطر تموت انا فافيكم قالت بقى دنافق انها ما تجزي انت هناك جمجاي قدمني انا اما سمعنا خاتك سامري عيبات فطيره يلو مارين قنجو دنور سامري انا ويا عيبات فطيره بقرا ايوا انت عيبات انت ايوا you know ايوا غرغرو كم تايمت كم حديكم خما خمس طبعا حسيات هذه انا عندك كيف الطيب هو تفضل خمس غنات غرغرو مصرت في الحركه دقاقي حولاني جرنجرات النمبر حجدا حقا حجاتنا السحقه جنت اسقوا قال يا الله مشان لك ورنا فرط اقل طيقو قال الله ما قطر دي حبي قطر دي نيرناتكي خال فلتا با تلكن خال فلتا جهنم انت سوق جمجا سلام ነው እንኳን አደና መጣሽ አምሐሪና ከመይ ገዲ ባይ ከመይ ተሐይጃ አምሐርኛ ደህና እኮ አምሐርኛ እንዴት ነሽ አንቺ ታሆይ እንዳለው የት ነው የምትኖሪ እህቴ ቆንጆ ጋላቶማ እዚህ ኦሮሞ እኮ ያፍልህ ጋላቶማ ወልቀርቃራ ጋላቶማ ወልቀርቃራ ምንድን ነው? የት ነው የምትኖሩ? ሰፈር የት ነው? ሰፈር የት ትኖሪያለሽ? እኔ ዛሬ ለመጠየቅ ነው። እኔ ወሎዬ ነኝ። ወሎ ኦኬ። ኢትዮጵያ ውስጥ እኮ ደሴ። እሺ፣ አማራ ክልል ኦኬ። ደስ ይላል። አማራ ወንድሞቻችን፣ ጓደኞቻችን፣ እኛ ከናንተ ፍቅር ብቻ ነው የሚፈልገው። አማርኛ ያፊል አርገ ብቻ አማርኛ ባህር አይቶሉ ለሱ ማህሪና ገብቷል። የኔ ማህሪና ደግሞ ትንሽ ነው ይሄብዳል። የመስማት ባህር ጥራ ይትበሉ ምበራብ ስደትና ዘና ንሕና ንባዕልና ሕጂ ባህር ይትበሉ ደኽብሎ ነው እዚያም ሰውየው እኮ እሱም የባህር ምናምን ፍላጎት ምናምን የለም። እሱም ብቻ የሱም አማራ ክልል የማህራ ነው ሀገር ነው። እሱም ፈልጎ እንደዚህ ከምንድነው ይባላል ያለ ነው። እሱ ከምዚ ምን መሰለሽ ግምጃ አለው ውስጥ ወደ አቢ ምናምን የባህርየና ነው ቀይ ባህር ይፈልጋለው ምናምን ይሉ ሰባለው ለሱ ያለ ደግሞ ጓንዴኔ እንደዛ አይፈልጉ እና ሰላም ነው ብቻ ነፈልግ ነው ያለ ነው። እሱ ከማህሪና ይችላልው በማህሪና ተናገር አንተ ሰው ያ እኛ ጦርነት ምናምን አንፈልግም። እኛ በስደት የተባራረን ወደ አብይ እኮ አይደለም። እኔ እኮ ግምጃይ ነኝ። አብይ አይደለም። ግምጃይ መንግስት አይደለም። ግምጃይ ፍቅር ያሸንፋል። አስተላልፍ ወደ አቡ አላስተላልፍ ከሊዮሊ አሮሙ አማነው ፋኖ አለ ባለው ፋኖ ይችላል። አሁን ጦርነት አይንፈልግም። ምን ገበረ ተመጣ የባህር ከደ ደግሞ መሽግር አለ ባይዘው ወይ ግምጃት ባር ተስተዋቀ እኔ ነስተዋቃለሁ። ግምጃዬ ፌመስ ነው። ብቻሽን ነው ማለት
ታዩ ቱ ጎድን ታይ ጓደኛ አለ? አዎ የለም። ጓደኛ ምን ቦይፍሬንድ ኖርማል ነው። ፍቅሬና አለ ያለ ነው። ቦይፍሬንድ አለ እንዴ? ፍቅሬና አለ እንዴ? ኧረ እንዴ ግምጃ ካፖት ወላሂ ካለ ደግሞ ለምን ፍቅሬና አለ? የት አለ? አሃ እንደ ሰውዬ ቀይህ ነው ጠጉሩ ያንተ ይመስላል ወላ መልኩ ሁሙ ተመሳሰሉ እሱ ነው። ገባ ነው ያየ ነበርኩ እሱ ነው። ላላ እሱ ነው እንዳትሐሰው ግምጃ አትዋሺ በላ አይተዋሽ እሱ አይደለም እሱ አይደለም ወንድሜ ነው እንተላና ወንድሜ ማነው ወንድምሽ ነው የምትለው? ለምን ደግሞ ወንድሜ አንቺ እሱ ላይፍ ከገባችሁም ሁለታችን ለምን ሮማንቲክ ምናምን ትጫወታለሽ እንዴ? እንደዚህ ግምጃዬ ምናምን ትብላለሽ መልስ አው ስማ ዴቭ እሳ ኮልሱ ሮማንቲክ ነው ጫወቱ ወንድም ከሆነ ለምን እንደሱ ይካጠይቀው? አንቺ ወንድም ነው ከእሱ ጋር የተጫወትሽ ነበርሽ? አው ሮማንቲክ አይነ ጨዋታ ሮማንቲክ የሆነ ሮማንቲክ ፍቅር ምናምን ሙዚ ጋር እንደዚህ አይነት ጨዋታ ተጫወተናል። አዎ እና ያንቺ ችክር ይዝባል ስኺ ሆሊቲ እንዳና ይፈልጣን እዚህ እንታይ ማለት ነው? ቺክ ጓድ ማለት ቺክስ እቲ ለኔ ዓርካ እንዳይባል ጓደኛ ፍቅረኛ ያ ፍቅረኛ አይተወድም እሱ አህርኛ ካንገላ አልፈልግ እኔ ሲንግል ነው እሱ ሲንግል ነው ዴቭ እሳረው ሲንግል ነው አንቺ ብቻ ዳብል ነሽ እሞ እንዴት አለ የዳብል ህይወት እንዴት አለ ናልኖርኩትም ገና አዲስ ነኝ ላይክ አይተገናነኹም እንዴ አይተገናነኹም ገና ኦኬ በቃ ሳምሪ ሞል ለምን ዝን ትብላለሽ አንቺ ሰውዬ ምን ነው ያ ዝን ትላለሽ እንዳ እንትን እያወራችሁ ነው ሁሉን እኮ ነው እናወራቻለሁ አንቺ ለምን አይተውሪ አልገባኝም እኔ ነበረ ዳም በቃ በትግርኛ ዛሬቢና ጋና ሐጂ ግምጃ በትግርኛ ሞክሪ በትግርኛ በእናትሽ ግምኛ አስተምሩ ያስተምራሉ ፕላን ቢ ነው አስተምራ ወላ ፕላን ዲ ፕላን ዝኾነ ካፍት ተጣይ መገድና አስተምራ ምር መብዛዕቱ እዚም ጻዓድ ትፈልጥ ነው እዚም ጻዓድ ግረም ተሓተሩት ያ ሕማቅ ተይዝ ነው ግሩን ባጽው ነው ካሾ ጠቅላሉ አዋርደምና አዋሪ ዋ እንኳን አይድራ አንተ خمسي ብለካ ጻዕዳ አንዴ ያ አክሰፕት አርጊ ግምጃዬ በቃ አስደርጉም ሁለት ደን ጫወት እኔ ሳምሪ ሁለታችሁ ማንቹ ወዲማ አንተሳ ወዲማ እኔሳ ሞ ቀይሩ በሉ ቀይሩ ሁለት ይሻላል እስከ ካንስል አስደርጉ እጅዳ አማርኛ ኺሎም ቆጥ አው በደንብ አሁን አፍሮዋል ኦኬ አሁን ልስጥ ከማን ጋር ነው እኔ ከሳምሪ አንቺ ከግምጃ ኦኬ ግምጃ تعال ወደዚህ ጋር ገባ በልኝ ግምጃ ግን ስንት አመት ነው አመት ይብልኝም አንተ የሴት ዕድሜ እኮ አይጠይቅም አንተ ወንድሜ ምንድነው ሶር ሁሉ ሴት ነው እኔ እኮ ታውቃለህ ዴፍ ብቻ የኤሪትሪያ ሴት ነው መስለን ነበር ሁሉ ሰብ ጻዓዱ አምሐሩ ሁሉ ሰው ነው ዕድሜው አይፈልግም ተናገር ሰሙኝ አንዴ ባለፈው የከፈትነው ሙዚቃ ማለት ነው በጣም ደስ ብሎኛልና አፈቅ ሙዚቃውን ወደድኩት መንደላይ በጣም ወደድኩት አዋ በጣም ወደድክሽ ካልከፍተዋል በጣም ከላይ
ወይ መግቢያ ላይ ከፍቼው ገባለሁኝ ወይ ስወጣ ከፍቼው ወጣለሁ። አሃ ገባሽ ጀንተራትካ ወይ አቲ ወጥ ሁሉ ሰምዓኝ ወይ ባዳ መቀጥ ያያስኩ ባኔ በጣም ደብሊው በጣም ነው የወደድሽው። ይሄ በጣም ደብሊው ነው። እግዚአብሔር ነው እዚህ ጋር ፋሚሊ ተከታተው እንዳለ ሪከርድ ላይ ገብተሽ ብታይ ማለት ነው መንደ ላይ የሚለው ቪዲዮ ማለት ነው ሪከርድ አድርገው ራሱ በጣም ነው የምወደው። ጋይስ ትሪፕስ መጻለ ሐጅ እማ ቅጣዓት አለ ደሞ አሁን በቅጣዓት ነው ጫወት ወላ ምንታይ ነው ታዛዝ በጥያቄ ነው በጥያቄ በደንብ ትመልስ ታብታብ ባጓሩ በደንብ ነው ግምጃ ጥያቄ አለ ከተሸነፍኩ ሁለታችን ከተሸነፍኩ ነው ሁለታችን እኔ ከሸነፈ ደግሞ 10 ፍላወር حدي ليش بثابنات كلوني تقرنك انا هو 10 فلاور مو عي ولا عين ماكينه هذا لها يا وجزاهم بركات وجزاها قامت ويا شكرا ثانك يو نصر الدين تريبل فاميلي تريبل جزاك خاطي ده زياده حد تريبل كايس تريبل ربوشكم جايز تريبل بانت كمان لازم تريبل جبا والله تريبل جايز يا براين هودن أربع اسمع جايز تريبل good تريبل جايز ترى عسل تخسر بنت قبل بلا الله عيني سلام دي قناتنا وخيرتها عتب لكم دوناتنا تريبل جايز قناتنا وخيرتها اسمع فبين أتيت النازية أنت تتعود نبرك ندي جيم غلاف من جايز ودنا عركي أخ أتحجز وون فودن بقى جايز تريبل أزيا ليلا سوي لهم ده حبوا بقى سبع يا سيد الله جايز حج أزيا إحنا نقول أزيا تريبل كي تودت ويني اتشي ثانك يو فودن عركي بليز يموت عندي أنت جيمجا واي ربيتو كتينا فولا واي ገባሽ ገባ ማን ነው ሰደደ ገባ ገባኒ ወይ ብቻ ጌሙ ተጨረሽን አለው ጊዜ የለው ለዚህ ጋር ታተም ንግበር እንዴ ፍቅር ነው እኮ እንደዚህ ነው እኮ ፍቅር እኮ እንደዚህ ነው ምንም የአንተ ፍቅር እንዳትሸነፍ ነው ፍቅር ይገብር ዋይ ሐሪና ዚያ እኔ ያልኩ ነው የአንቺ ፍቅሬና አንቺ ክትሽነፊ አይፈልግም የት ነው ነው ብቻ ጥያቄ ነው እኮ ጥያቄ ሆሙ ነው ሁሉ ሰው እንደሱ ነው ያልኩ ነው እንደዛ አለ አይሆንም let's go guys አታፊ ግላብ አለኩም አንተ ግላብ ደብልና ወይ ግላብ አንተ ወኒርና አንተ ወኒር ምስባል ደፍ ምስባል ግላብ ይሁን እናታይ ምስባል ናት ገዝባን ይረባ كلكم حسن አንተ ግላብ ይርና ይዳማ ወይክራንተ ወይ ከርመት ነው ገዝባን አንተ ግላብ አለዲ او بيسكت عطا مستودد مستودد ما معزك سدد جايز حتى تاخذ متاكا يا حبيبي او 15 سكند يسدد كنتي جمجاي ቤስት ኦፍ 3 ነው ዋን ባይ ዋን አይደለም ኦኬ ሰከንድ አባሰርተ ቅጣቱ ወይ ቤስት ኦፍ 3 ተቀበለው እንዴ እንደሱ ነው እንዴ አይሰራም ደግሞ ለምን አይሰራም ቅጣት የለም እንዴ በቃ ሁለተኛ ቅጣት ነው ሰብአ ያ ገጥንጋ ያገኝ
ኤክስ እኮ ምንም ችግር የለም ሳምሪ። ኤክስ ከሆነ ሌላ ሆነ ችግር የለም። ስንት ነው ነበሩ ያለው ነው እኮ 10 ሚሊዮን የታባቱ ምን አባት አረሱም አንድም በስቶብኛል። እሱ እርግጠኛም አልሆንኩበት። ኧረ አንቺ ልጅ ተመለሽ። ኧረ ተይ ነይ ነይ ግምጃ። እሺ ሁለተኛ ቅጣት ንገራት እኔ አኸበላ እንታይ ነው እስኻናተይ እናተይ እኮ ኸን መን ኢኻ ክብደላ ትብሎ ኦኬ خنا خبدላ ኦኬ በልዓረ ጽናሕ በል ዳዊት ከመይ ድንግልና ዘሎ ዓርቂ ኸዲ ወሲድዋ እስከ መሓሊ ኣዴ ማርያም እንተልጋ ፍቅረኛ የለን ናይ ሓቂ ክነግረካ ስንግል ብኸምኡ እኮ ኣይምሕደላን ኢላ እንተልጋ ተሕቶ ድንግልና ምን ዘሎ ፍቃራ ኸዲ ወሲድዋ በስመ አብ ወወልድ ምን ጉድ መጣች በአማርኛ ድንግልናሽ የወሰደ ወንድ አሁን ያለ ያንቺ ፍቅረኛ ነው ያልኩት። ያንን ያልተናገረችውን አሁን ይሄን ትናገራለህ ብለህ ነው እንደው በፈጠረ ምን አለ ወንድ አለች። አሁን እንትን የለኝም ፍቅረኛ የለኝም ያለች አላት እንጂ አለች እኮ የለኝም። ሳምሪ ስማ ሳምሪ ምን ችግር አለ? አንድ ነበር ሁለት ነበር ከህክ ምን ችግር አለ? ነበር እኮ አይሆነንም አለው ይብላለሁ። አዎ ከባለፈም ቆይ የመጀመሪያ እሱ ነው። አዎ ግን አሁን የእውነት ግን ግምጃዬ አሁን ተጣልተናል አልተጣላንም እሱ እንትን ለማለት እኮ ነው። በቃ እሺ አሁን እሱ ኤክስ ሆኗል ካላችን በቃ ኤክስ ጥያቄ ደግሞ የጥያቄ መልስ ግምጃ የጥያቄ መልስ ደግሞ ትክክለኛ አይደለም። በቃ ችግር የለም። ሶሪ ፈጥቃጻኒ ወላ ይሰሚም ነኻ አንዋት ንሱቁ ሐቁ ቆይ ዘርብ ዘሎ ስምዕን እንደማንተ ካራይ ቆይ ሌላ ጥያቄ ችግር የለም። ለኔ ግን ሶስት እየጠየቃችሁኝ ነው። ግምጃ ያየሽ ነው። እሺ መልስ የለም። ሶስት ጥያቄ መልስ የለም። እሺ ማሪ አንድ ጥያቄ ሄል ሆሊክ ኦኬ أخبرني بالله حتى ما لازم تبريك واحد اثنين يا الناس قال أبي أتسجل أجي سيرس دي أفكار زي بلكي يبلكن مش أفكاري أفكاري دي ولا فقرنيا أفكاري فقرنيا يفلالي تايتي لازم أفكار أنت ما ندي فقرنيا ما تكون محل أفكاري ما يالت بمهاري ما دم مسافة معكم يالت أفكارينا فكرن في اللي عليه يالت فقرنيا أفكاري اللي يالو بخمي እንዴት ንገር ግምጃ ዘማኝ እንደዚህ አይነት ቅጣት በቃ ጌም አስጀምሩና ከተናገረች ትናገራለች ካልተናገረች ዋት ጌም አስጀምሩ በቃ ተጫወቱ። እኔ እወጣለሁ። እኔ ወደ ቁሩ እንደዚህ ይያልኩ ወደ ገዛ ደግሞ ሰብ ተነውቷል። በስነ ስርዓት ተቆጥ በቃ ዴባርከኝ ያላ ግምጃ ደግሞ እንዳይደብርሽ ታው ግምጃ እሺ ፊዲ ብሩክ ላይ ሲሚ ግምጃ ስሚ ልንገርሽ አሁን ማለት ነው። አንቺ ቅጣት ምናምን እንደዚህ አይነት ቅጣት አልቀጣሽም። በቃ አንድ ሰው አስገቡ ከእናንተ ቅጣት ስላደረጉት ነው ራሳቸው እንጂ እኔ እቀጣልሻለሁ። ግምጃዬ ደኖሪ ፊዮን ሌላ ቅጣት ቅጭኝ ማርያምን። ምንድን ነው እኔ እኮ ዝም ብሎ ቀላል ቅጣት ስላሉ እንደዚህ በጥያቄ ስላደረጉት ነው እንጂ ችግሩ ኮሜንት ግምጃ ያታነብ አነባለሁ። ምንድን ነው የኔ ፍቅሮች ነገሩ የማስጀምሩ ላላችሁት እሱ መውጣት ስላለብኝ እና ደግሞ ሌላ ሰው ይጣና በስርዓት ያለው አዎ እንደዛ ይሻላል። ወይ መቀጣጣት ምናምን ወይ ደበራት ልጅቱ። አረ ደበረሽ እንዴ ግምጃዬ? አረ አይደብረኝም። ሰየለም ከናንተ ጋር ሰው ፈልገሽ ነው እንድታውስ እኛ ሶስታችን ተማለት ተፈሪጥኩም። አረ እኔ እኮ ጉድ ፈና አረዘል ነው አውቀናል ይላል ደግሞ ቆይ አምሐርኛ ይችላል ይሄ ሰውዬ። አሎ ሚኪ ሰላም ሚኪ ያ አምሐርኛ እናሸግራትና ግምጃዬ እንታይሞ አይ ተሐግዘና እንግዲህ
ማለት ስንታይ ኢኻ ክትሓቶም ደሊኻ ደለኻ እንታይ ደኣ ዝብል ዘላ መስሪካ ወደይሲ ሰብ ወስኹሞ ብመሓርኛ ፅብገና ክንረዳ ክንፃወት ጌም እያ ገለ ትብል ዘላ ሰዳ ማሕበር እንታይ ትበሃሉ ንስኹም ማሕበር ታብታብ ዋላ ማሕበር ሓንቲ ፌሪ ማሕበር ሓንቲ ፌሪ ዲኹም ዋላስ ማሕበር ታብታብ ኣብ ታሕቲ እዮም ደለው ኩላ ሓጃ ናይ ፍላወር ኢና ናይ ታብታብ ኢና ታይሞ ንፁር ይበቃ ወላ ሓንቲ ኦኬ ሕጂ እንታይ ኣሎ መሲልካ ዳዊት ሓውና ንክብሪ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኩላሕካ ተስእበሎ ካብ መተስ ኮፍ መበሊኻ ኣው ደሎ ተረዲካል እወ ምክንያቱም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሱዳን አትይሎ ተረዲካሎ ሃራ እወ ስለዚህ ኩላካ ካብ ክብሪ ቦታኻ ካባኻ ይጅምር ወይኔ ግምጃ በቃ ጌም አልተጫወትሽ እህታችን ሶሪ ምንድነው የፈለገው ይሄ ልጅ ሁለታችሁንም አፍቅሬያችኋለሁና ምን ትሉኛላችሁ እያላችሁ ነው ባባ ኖ ሌላ መልእክት አንተ ቆይ ምንድነው የምትለው አንዴ ቆይ ተዛረቢያ ያትሰምዕ እንዳ ትግርኛ ስቅበ ሌባ ቆይ ታዲያ ደበቃና አስተርጉም ይልካናምሽ አንተ አሜክ ሞዘጎ እንዳ ተፈርጎም ተረሬት ግን እሞ ካብ ክልቴ ክንሲ ተፋጠሳ ገሌልካየን ተረዲካሎ ከሙልካን ነግሮም አለኹ ናይ ተፋጠሳ ይበልኩን ነው ከሚቃርከይ እንታይ ሌላ ከምስሊካ أنا زي أتي تعم حرنياسي قرب يشجرني يسمعك حد سمعك ميكي الجبان ما سردان يسمعك سكترني هذا ده حاجة أدري تخلنا لجو أنا أشوف يا إن فون كايزوتال الفوتال كولتاتشو بقى ألف كنا أقرأ لنا لها هذا لا ما تابرازر كم يكونن حسابان ردادا የነገርናቸው እኮ ነው እነሱ ከዛ መልሳቸውን እንሰማለን መልሶም ድማ እንሰማ ስለዚህ ከሁለት አንዳችሁ በቃ ባራዳ ሙሉ ከበሉኝ እያላችሁ ነው ስለዚህ እንዴት ነው የትኛው ከሁለታችሁ ተነጋግራችሁ ሁለታችሁ አንዷን አፍቅሬያታለሁ ግን እዚህ ጋር መጥቼ መግለጽ አልችልም ነው የሚለው ያለው እኔ ማለት ዳር ነው ኦኬ በአል ሐዳሬ ትብለካለ ተحتي ካደላ من قال فرحتوا አታ ዳዊት ታሁን ከአነ ቀል ዓለም ትገብር ስለድፈልጠካ ነግረካለና ወይለ አንተ ሚካ አነ ንፍቅሪ ሓደት ኮንን ወደ ሃይለ ደብ ፍቅሪ ተመት ኮን ብሩር እንታይ ዳሞ እንታይ ዳ ናዓይ አነ ዳት ብልተለኹ እዚ ጌም ግን ጻወት ሲ ሰብ ጸው አምሓርኛ ዝኽእል ለና ነሲ ህጅስ አስተኽሪ ኸሞ ነብል ይብለካለሁ ካልታይ ደካለ እህታችን እንዴት ነው አንቺ ትንሽ አይደለሽ ወይ እንዴት ቶሎ ብለሽ ወደ ፍቅር ውስጥ ገብተሽ ባለ ትዳሮንሽ እያለሽ ነው አረ የሁለት ልጅ ትንጥ ያርጎ ፈጥ ሁለት ልጅ አለኝ በስመ አብ ዳዊት ሐውናን ለካ ስኻ መዋዕልካ አርገር ተብሎ ዝነበርካ አነ ሰሪኤሉስ ክልተ ቆልዑት አለውን ትብለካለ ተሕቲ ካደላ እንታይ ትብል ወላ 10 ትስራሕ ሽግር የለም እህቴ 10 ብትሰሪ ሽግር የለኝም ከመገር ካዳ ሕጃም ሐርኛ ተዛሪብካ ወአሞ ይብለካ ቆለኹ ብዙሕ ዘይ ዘራረብ ኮይ ነበር ይዛረብ እኮ ቁርብ እሞ ሲብለካ ኣለኹ አምሓርኛ ደይክእል ሰብ ከእትል ካዮም እስኻ ድማ ልዕሌና አምሓርኛ ትዛረብ ሚካወስኻ እኮ ፐርፌክት ኢኻ አባ ሓደ ሰባቢሩ ዝዛረብ ሰብን ፐርፌክት ዝዛረብን ሰብን እኔ አምሓርኛ የኔ ይገባሻል ጽናሐስከ ይገባሻል ወይ ይገባኛል እስኪ ማን በቃ ሽቻው ምንድነው ይሄ ነገር ግን ቆይ እኔ ጥያቄ አለኝ ላንቺ አንቺ ቆይ በጊፍት ነው እንዴ የምታስቢው ሲስተር ማለት ነው ጨዋታ ትጫወችም እንዴ ዝም ብለሽ አንቺ ጻድቅ በቃ እንገናኛለን ዳዊት የነራኸቢና እሺ አየ እዚያ ትግራዊ ታሪኻ ከኢዳ ናብለ ይፍስኽኸ نراخ مليسنا ايه كتوطا دلي من علامه እዚ ዘመድኪ ባይዘውይ ሲስተር ሰላም በልዮ ዘመድኪ እዚ ዘመድኪ ሲስተር ሰላም በልዮ ሰላም እዚ ሐሳብ ትግራዋይ ሰላም በልዮ ያ ሰላም ካሊታይ هو حسادي بتاع حسادي كحسد معاتي አረኖ እኔ አላቀው ማን ነው እዚ ስያ ብርሃ ይባሃል ኦኬ so what هو ሓደ ነጥቢ 5 ዝወደእ እዚ ቀዳማይ ህዝብ ትግራይ ዝወደኦም እዚ
ምን ዋ ቻው ቻው ደህና ደሩ። ወይኔ መድኃኒዓለም ምንድን ነው ደግሞ ኦ ሺት ግምጃዬ ምን ሆነሽ ነው? ምንም ያ ይህን ሰውዬ አዲስ አበባ ተወልዶ ስላደገ አማርኛ በጣም ይችላል። ኦኬ እሱ የኤርትራ ልጅ ነው ግን አዲስ አበባ ነው ተወልዶ ያደገ። ኦኬ ያ ከኔ እሱ ይበልጣል አማርኛ። ያ አማርኛ እሱ በጣም ይናገራል እንደ አንቺ። አዎ ይችላል። አዎ ፖለቲከኛ ነው አይደል? ፖለቲከኛ ኦኬ። ያ ዳዝንት ማተር አያስፈልግም እኮ ፖለቲካ አያስፈልግም። እዚህ አፍሪካ ፖለቲካ እንክልል ነው ወደ ሰርክል እንግሊዝ ሳይኮን ትበሃል ትኾን በትምሓርኛ እንግሊል ምንድን ነው በምሓርኛ? ይሄ ሸንኮለል የተንከባለለ የሆነ ሰርክል ወይኔ ልጅቱ ግን ምን ሆና ነው ደንግጣ የወጣችው? ነገሩኝ እስኪ እኔ የምለውቀው ምን ብሏት ነው የወጣችው? እሷ ወላሂ አስቀይሟት ነው አስቀይሟት። ያ ቤተሰብህ ነው ይሄ ሰው ታውቂያለሽ ምናምን ያለ ነው። ስለ ፖለቲካ ተናገረ። እኔ እንጃ ምን አውቄ ነው። አይገርምሽ? ይገርማል። ያ በጣም ያስገርማል እኮ ሁሉም ነገር ያስገርማል። የዚህ ዓለም ነገር በጣም እና በቅጣት ምናምን ከኔ ጋር መጫወት ትፈልጋለሽ? እንጫወተው። ቅጣት ያለው ያ የሆነ ጥሩ ወጣ በቪዲዮ ስለሚወጣ ነው እንደዛ ያልኩሽ። እሺ እንጫወት። እሺ በቃ እንጫወት። ቤስት ኦፍ ስሪ ያ እሺ በቃ ሽክር ለኩም ነይ ሕጂ ቤስት ኦፍ ስሪ ጋይስ ያ what the fuck ታውን እዚህ ደሪው ታው አድርጉ ሹሉች። ይሄው ጨዋታ ጀመርኩ። በሉ ታው አድርጉ። አሁን ተጫዎች ጋይስ ኩላቱም ተተጎሩ ፍሬው መለሰለይ እንዶ ኦኬ حرك መለሰልከ ቀብዝ አድርጓል። ሆላንድ ተብለዘለ መለሰልከ ብረት ዘሪ እንዲያ ማታታስከ ጎል ቤስት ኦፍ ስሪ ትሪፕል ዋው እንዲያሞ ትሪፕል ጋይስ ትሪፕል ጋይስ ሓጋይ ተቀይራ ገዛ ትሪፕል ባታ ገለባ ክበሩ ክፈልልኝ። ያንቺ ፍቅረኛ ነው ይሄ ሰውዬ? ግን ሴት ነች። ሴት ናቸው። ኦኬ ሴት ናት። ማርያምን ሴት ናት። ችግር የለም ገባኝ። ካብ ዝኸውን ከም ዘይሰብኣይ ኩሉ ሓደ እንድዩ ንዓይ ትሪፕል እስከ ጋይስ ዳፍ እስከ ትሪፕል ሙዚቃ መክፈት ይቻላል? አዎ ይቻላል። እንቺ ጋር ኦኬ ከላም ወደ ብራዚል from Canada. How you